السلام عليكم ورحمة الله وبركاته، حياكم الله يا شباب في مقطع جديد من لعبة Rainbow 6. السلسلة هذه للأمانة من أفضل السلاسل اللي يحبها قلبي، لأن هذه السلسلة تكون فيها كمية ذكريات، يعني وقسما بالله كل ما أرجع أشوف، خصوصا اللقطة الأولى اللي بتشوفها من بعد شوي، كل ما أشوف اللقطة هذه إني أفطس ضحك. طبعا اللعبة Rainbow 6 اللي ما يعرفها 5 ضد 5 تقريبا، هم كمية الأدرينالين يا جماعة عالي جدا في هذه اللقطة. ركزوا في عدد القتلات أو إن ال team خلص وما خلص وبس. اتركهم مع اللقطة. اسمع، أنا بروح الجهة الثانية هذه، أحس إنهم بيجون هنا. والله أنا أسمع خطواتهم هنا. أسمعهم هنا يا دكتور. أجيك؟ لا لا لا، ما عليك، اصبر. والمشكلة حالك أنت. يبي spot. What the fuck? في درون هنا. جالس ارمي. في درون هنا، في درون. وين درون؟ يبي spotted مرة ثانية. اي والله يا اخي كاشفنا هذا، مدري وين هو. هذه هي. انا على امه تحت الكرسي. انا بروح اشوف المكان ذاك. okay، واحد. The bomb diffuser has been successfully deployed. ما يمديك تخش موضوع. ايوه اوه فوق. nice. واحد ثاني. What the fuck. Okay باقي واحد. Okay wanted. Defuse defuse. Nice. الطائرة. يا جماعة هذا لا قال لك كمية الأدرينالين عالي جدا والله. غبي خلاص، أبغى واحد يطلع زيادة، أبغى واحد يطلع زيادة. يا ابن احنا ال team خلص، ال team خلص، قتلتهم كلهم. You located a bomb. One more. Op 4, last stop standing. Friendly's victorious. Hostiles eliminated. Side B. The diffuser is no longer in your possession. Friendly, last operator standing. Op 4 eliminated. Nice.